كاب استوديو زينا اري تي في عزوز سلامتا تقبلوا كبرات تعذبتنا كما يتمسيو نلومي سوني 10:11 ساعة 9 مشات استدالو زيناتات وشتن وصان حيزنا لكم قريبنا لنا كصافت امين مكتالكم زعدم تصفالدت مبراهتي فلما كندرست زينا صحافي اسباو جنبار ديمقراطية فتحن تقرالاي الامين محمد سعيد بهند بتاو حمام تسويو لومي بستقبل مرمراتات شمون تزيقاتات كورونا ملكافون كرقاقت انكالو حدد محاوي تفانيو كوماو هوسبيتال قدايف حسرتاتو بمملئو زحش عقلوت يهبالو يوب او حبرتها بالعلي بيلاروس توسخ اقراتات كوستن مخانو افليتو أمريكان جابانن زلون نقداو في الليات دبلوماسياوي للزبن مفتحو تسماميهن أمريكا أب سوريا قبنات كوينات كم زفتسمت زنفت حبريتها كم استقالعة تغليسو صحافي حزباو جنبار ديمقراطية فتحن قديم تقالاساين أبنتاو مراحن بساي الأمين محمد السعيد الأمين أمبل 74 عامت أدميو بعصرت 4 كلتشحن عسران حدن أب سعود عرب تسويو تقرالي الأمين محمد سعيد نهلوي كنتات هاجر زملكت حزباو السمينارات نمكياد أب سعود عرب عدت النفس أمن كله بزقات أمو حند بتاو حماميو أب هوسبيتال صعود كنا تقبل اللي خلو تسويو أول حميازيا شعن 966 كاب سعود عرب ناب سوراس تتصنبرن حدب كاب مسرت تزباو حيلتات زخونن تقرالي الأمين كاب 74 عامتات عدميو اتن 55 عامتات أب قلسن هاجراونات صنتن هنصت هاجرن زحلفة وفوين بأرأين نزتقس مراحنيوم منغستي إرتران حزباو جنبار ديمقراطية فتحن بمسواتي أبنتاو مراحن قديم تقالاساين تقرالي الأمين محمد سعيد استسمعو مرير حزن ناقلسو نملا حزبي إرترا نسدرا بيتون مقالستون صنعاتي هابكم يبلو نسنا سرعات قبري زملكة حبريتا أبقص علي كوهابيو ناب كال زيناتات مسنسجر حبريتا كاب مينستر عنا لومي أب مرمرن موشبن مأكلات زباطات مأكلن عن سبان بستقبل ناي لابراتوري مرمراتات شمون تزيقاتات بكورونا فيروس ملكافهم ترقاقيت الله نساتهم حموشته كاب زبا مأكل مالت حدا كاب موشبي مأكل 4 دما كاب ممرمري مأكل كوينم كلته كاب مأكل كتما حدا كاب حزحز حدا خا كاب دوبوزيتو كم سلسته كاب كرن زبا عن سبا مالت حدا كاب موشبي مأكل كلته خا كاب ممرمري مأكل يوم إذا خمزيلن كله كورونا فيروس ترخيبو أب هوسبيتال زبا مأكل تعاقبو كن كجبر اللي تصنحي حدا زيجا حاويو تفاني اللهم بز مسرت على الله قطري بكورونا فيروس تلخفو زيجاتات قصابلومي شو عتش إنسو سان سلستن بزيح اللهم شدشتش إنشو منتميتن سو سان سلستن كابزيوم حاويو مستفانو 50 حدا بموت استفريو 249 دما جنا أب هوسبيتالات تعاقبهم زركب يوم منيسترت عنا 10 كلتا شحن إسران حدا أبشان 998 بدرجة مأكلت عنا أقلت تجمرة كوما هوسبيتال قدايف تسأنحو حسرة مسارحيتات مويا وعقم السبن ببقزيو بمملؤو زمسكن أقلت يهب كم زلو تقليسهم وكيل إرينا في عميت مسفن نزد على وطوزينا وصبصب ليديا تخلى مريم كتارو بيان أب زوبا مأكل نزوبا قدايف تدوكينو زركب كوماوي هوسبيتال زتنحو حسرة مسارحيتاتن مويا وعاقم سبن بمملؤو زمسكن أقلقلوت يهب كم زلو ميديكال دايركتر نايت هوسبيتال قليتو كإلا حزبا وطعنا أتو منقس إساق نيرينا بزهابو حبريتا اتو كوماوي هوسبيتال ببقزيو زمناوي ممرمريتات حمام لبي تي بي عيني سني HIV إيدس وشتاو حماماتن كالئن كم زعاتقه الزدما أب رأست زيغاتات بقربات زدل أقلقلوت مركبهم أب كالوت هوسبيتالات زتان حتغطي أب مكلالون أستواطو يقبر كم زلو أبريهم منيسترت عنا كنتات نايت هوسبيتال أب قمت مقتاو بعاقم سبقون بعاقم مسارحيتات كاب جزي ناب جزي إنا قولبتا يزغيد الله تي قد محيجي زنورو مسارحيتات زنا إكسراي نيرنا زنا يدم مرمرة ناي كله ناي بلعات ونستفعل عليه قات منا قلت سنحي
زيتات أتاتيو ንክኢላዊ ዓቕሚ ብዝምልከት ድማ ኣብዚ ግዜ እዚ 3 ናይ ስንን ገጸ መንጋጋን ክኢላታት 3 ዶክተራት ሓፈሻዊ ሕክምናን ውሽጣዊ ሕማማትን ከምኡውን 9 ነርሳትን ካልኦት ሞያውያንን ከም ዘለው ብምብራህ ጥዕና ትሕቲ 5 ዓመት ህጻናት ንምውሓዝ ዝወሃብ ክታበት እውን ልዕሊ 13 ዓይነታት በፂሑ ከም ዘሎ ኣነፂሮም ኣብዚ ብሸፈና ክታበት ክሪኦ ኮለና ብንኡ ዞባኹን ዋላ በዝትካል ጥዕና ክሪኦ ኮለና ኣብ 2020 102% ነይሩ ኣብ 2020 ሓደን ክንሪኦ ኮለና ሚዛን ናይዘኻ ኣብ 104 በፂሕሉ ስለዚ መስአን ናይቲ ሽፋን ናይቲ ክታበት ኣዝዩ ልዑል እዩ ማለት እዩ ክትትል ቅድምን ድሕርን ሕርስን ናይ ዘካይዳ ነፍሰ ጾራት መጠን እውን ምስ ናይ ዝሓለፈ ዓመት ክንነጻጸር እንከሎ ከም ዝበለ ዝሓበረ ኣቶ መንግስ እዚ ኣብ ምንካይ ሞት ኣዴታትን ዕሸላትን ዓበ ኣበርክቶ ከም ዘለዎ ኣረዲዮም ኣብ ክትትል ነፍሰ ጾራት ኣብ ዝሓለፈ ዓመት 85 ሚእታዊት ኣብ 2020 ነጢፉ ነይሩ ብመሰረት ናይቲ መደባት ንሕና ኸኣ ኣብ 2021 ክሪኦ ኮለና እቲ ኣሃዝ ካብ 85 ሚእታዊት ናብ 9 ሚእታዊት ደይብሎ ማለት እዩ ብሚዛን ናይ 2020 ክንሪኦ ኮለና ሕጂ ኣብ 2021 ብ5 ሚእታዊት ወሲኹ እቲ ቁፅሪ እውን ካብ ግዜ ናብ ግዜ እንታይ ኸይዳሎ ማለት እዩ እናደየበ ኸይዳሎ ኣባላት ናይቲ ኮማዊ ሆስፒታል ብግዲኦም ዝነበረ ሕፅረት መሳርሒታት ብምምልኡ ንስርሖም በኣሉታ ክጸሉ ዝጸንሐ ጸገማት ከም እተኣልየን ናይ ተገልገልቲ ሃልኪ ከም ዝነከየን ገሊጾም ኣብ ደቡባዊ ሸነኽ ከተማ ኣስመራ ተረኪኑ ዝርከብ ኮማዊ ሆስፒታል ጎዳይፍ ኣብ 1998 እዩ ብደረጃ ማእከል ጥዕና ኣገልግሎት ጀሚሩ ኣብ ጀርመን በብዞባታት ኣብ ዝካየድ ዘሎ ኣኼባታት ውዳቤ ህዝባዊ ግንባር ዲሞክራስን ፍትሕን ኣባላት ንኡስ ጨንፈር ደቡብ ጀርመን ብ13 ሕዳር ዓመታዊ ኣኼባኦም ኣቃኒዖም ኣብቲ ክተት ከም መድረኻዊ ግድነት ብዝብል ኣርእስቲ ብማንዛ ዝተካየደ ኣኼባ ፈጻሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ ጀርመን ኣቶ ዮሃንስ ወልዱ ንህሉ ኩነታት ሃገር ብሓፈሻ ገስጋስ መደባት ልምዓት ድማ ብፍላይ ኣመልኪቱ ሰፊሕ መግለፂ ድሕሪ ምቕራብ መደባት መኸተ ንምድንፋዕ ኣባላት ህግደፍ ውዳቢኦም ሓይሎም ኣበርክቶኦም ክዕዘዙ ፀዊዖም ሓላፊ ህዝባውን ኮማውን ጉዳያት ኣቶ ካሕሳይ ተወልደ ብወገኑ ኣብ ዘለናየ መድረኽ ኣብ ፖለቲካዊ ዲፕሎማስያዊ ልምዓታውን ካልኦት መድያትን ዝፅበየና ዕዮ በድማዕነት ንምትግባር ለምውን ከም ትማሊ ንቕሓትና ኣበሪኽና ሃገራዊ ሓድነትናን ጥምረትናን ከነሕይል ከም ዝግባእ ኣስሚሩሎም ኣብ ወንበር ንኡስ ጨንፈር ህግደፍ ደቡብ ጀርመን ኣቶ ኣልዓዛር ኣኸዛን ጠቅላሊ ቆንስል ሃገር ኤርትራ ኣብ ፍራንክፈርት ኣቶ ክብሪ ኣብተኸስተን በብወገኖም ዝርዝር ገምጋም ጉጅለታት ብምቕራብ ዝተሓንፀፁ መደባት ንምዕዋት ምሕያል ንጥፈታት ኣባላት ወሳኒ ምዃኑ ኣብሪሆም ሓላፊ ህዝባዊ ዲፕሎማስን ሜድያን ኣቶ ተኽሉ ለባስ ድማ ንተልእኾ ዕላማን ሓፈሻዊ ንጥፈታትን ህዝባዊ ዲፕሎማሲ ኣመልኪቱ መግለፂ ኣቕሪቦም ኣብ መወዳእታ ተሳተፍቲ ሃገራዊ መደባት ንምዕዋትን መድረኻዊ ተልእኾ ንምስማርን ብንቕሓት ከም ዝሳተፉ ኣረጋጊጾም ኣብ ኣፍዓበት ውልቃዊ ተበግሶታት ልምዓት ሕርሻ ገደና ዘተባብዕ ውፅኢት ይርከበሎ ድሌትን ተበግሶን እንተሎ ኩሉ ይከኣል እዩ ዝበለ ነባርታ ከተማ ስንኩል ተገዳላይ መሐመድ ስዒድ መሐመድ ዓሊ ከባቢኡ ናብ ሓምላይ ንምልዋጥ ብውስን ደረጃ ዝጀመሩ ሕርሻ ገደና ሎሚ ዝተፈላለየ ኣሕምልትን ፍረታትን እናልማዓሉ ብዙሕ ረብሓታት ይርከቦ ከም ዘሎ ገሊጾም ኣብ ሕርሻ ዓሊ ግደር ዝጸንሖ ናይ ኣስታት 2 ዓመታት ተመክሮን ኣብ ከባቢ ሓበሮ ዝፈተኖ ሕርሻዊ ንጥፈታትን መበገሲ ከም ዝኾነ ጠቂሱ ድማ ኣብዚ እዋን እዚ ሽጉርቲ ጻዕዳ ጉዕ በርበረ ኮሚደረ ምቁር ድንሽን ካልእን ካብ ኣሕምልቲ ለሚን ዘይቱን ተምሪ ፓፓያን ካልእን ድማ ካብ ፍረታት የልምዕ ከም ዘሎ ሓቢሮም ኣብ ከተማ ኣፍዓበት መደበር ፈልሲ እንተ ዝህሉ ኣብ መደባት ምግራብ ድርኺት ክትፈጥር ትኽእል እኳ እንተኾነት እቲ ቀንዲ ግን ተበግሶን ናይ ምግራብ ፍቕርን ምዃኑ ብምንጻር ገለ ካብቲ ኣብ ገደንኡ ዘልምዖ ዘሎ ፍረታትን ኣሕምልትን ባዕሉ ዘፍልሶ ከም ዝኾነ ኣረዲዮም ኣብ መወዳእታ ስንኩል ተገዳላይ መሐመድ ስዒድ ነቲ ዝሃብካዮ ዝቕበል ኢሉ ዝገለጾ መሬት ከባቢ ኣፍዓበት ናብ ሓምላይ ንምቕያር ሞያውያን ኣብ ናይ ገደና ሕርሻ ዘተኩረ ኣስተምሮታትን ጎስጓሳትን ከካይዱ ተላብዮም كبرات عزبتنا دحرزا مسغاغريت هاغراو زيناتات حيزا كملسكم يمكتالكم تقصلوا دقيمه بخبري عدم
መንግስት ቤላሩስ ደይመደይሉ ዘይሕጋውያን ስደተኛታት ናብ ዶባቱ የውሕዝ ከም ዘሎ ዝኸስስ ኤውሮጳዊ ሕብረት ኣብ ልዕሊ እቲ ሃገር ተወሳኺ እገዳታት ክውስን ምዃኑ ኣፍሊጦም ጸሓፊ ጉዳያት ወጻእቲ ሕብረት ጆሴፍ ቦረል ሎም 15 ሕዳር ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ኣባል ሃገራት ኣብ ከተማ ብራስለስ ብዛዕባ እቲ ጉዳይ ህጹጽ ናይ ደረጃ ሚኒስትራት ጉዳያት ወጻኢ ኣኼባ የካይዳ ከም ዘለዋ ብምጥቃስ እቲ ጸኒዑ ዝጸንሐ እገዳታት ንኣገልግሎት መጓዓዝያ ኣየር ቤላሩስ ብምጽምባር ከም ዝተርር ሓቢሮም ብዘይካዚ ኣብ ዋሕዚ ዘይሕጋውያን ስደተኛታት ተዋፊሮም ዝርከቡ ውልቀ ሰባትን ትካላት ወኪል ጉዕዞን ኣብ ዝርዝር እቲ እገዳታት ክሰፍሩ ምዃኖም እቲ ላዕለዋይ ዲፕሎማሰኛ ኤውሮጳዊ ሕብረት ገሊጾም ኤውሮጳዊ ሕብረት ነዚ ስጉምቲ እዚ ከም ዝወስድ ዝሕብር ዘሎ ቁፅሪ ናይቶም ንቤላሩስ ምስ ፖላንድን ሊትዌንያን ኣብ ዘራኽብ ዶባት ዝተዓግቱ መብዛሕትኦም ሶርያውያንን ኣፍጋናውያንን ዝኾኑ ስደተኛታት ብዕፅፍታት ከም ዝወሰኸ ኣብ ዝግለጸሉ ዘሎ እዋን እዩ ሓለዋ ዶባት ፖላንድ ንዶባት ሃገሮም ሰጊሩ ክሓልፍ ኣብ ልዕሊ ዝፍትን ዘይሕጋዊ ስደተኛ ጎነፃዊ ስጉምቲ ክወስድ ምዃኑ ኣጠንቂቖም ዘለዉ ፕሬዚደንት ቤላሩስ ኣሌክሳንደር ሉካሼንኮ ኤውሮጳዊ ሕብረት ኣብ ልዕሊ ሃገሩ ንዝወስዶ ዝኾነ ስጉምቲ ዓፀፌታ መልሰ ግብሪ ከም ዝወሃቦ እዩ ኣጠንቂቑ ዘሎ በዚ ድማ ምትፍናን ቤላሩስን ኤውሮጳዊ ሕብረትን ኣብ ሓፂር እዋን መዕለቢ ክርከቦ ዘሎ ተኽእሎ ትሑት ምዃኑ እዩ ዝሕበር ኣሜሪካን ጃፓንን ዘለወን ንግዳዊ ፍልልያት ብዲፕሎማስያዊ ልዝብ ንምፍታሕ ከም ዝተሰማምዓ ሚኒስትሪ ንግድን ኢንዱስትሪን ጃፓን ሎም 15 ሕዳር ኣብ ዘውፅኦ መግለፂ ኣፍሊጦም እቲ ሚኒስትሪ ኣብ መግለፂኡ ላዕለዎት ወከልቲ ንግዲ ክልቲአን ሃገራት ኣብ ዝሓለፈ ሳልስቲ ኣብ ከተማ ቶኪዮ ተራኺቦም ዘካየድዎ ዝርርብ ኣሜሪካ ኣብ ልዕሊ እታው ፍርያት ሓፂንን ኣሉሚንየምን ጃፓን ወሲናቶን ዝፀንሐት ተወሳኺ ቀረፅ እታው ከተልዕሎ ኣብ መርድዳእ ንምብፃሕ ዘኽእል ምንባሩ ገሊፆም ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ኣብ 2018 ኣብ ልዕሊ ካብ ጃፓን ዝኣቱ ፍርያት ሓፂን ናይ 25 ሚእታዊት ኣብ ልዕሊ ፍርያት ኣሉሚንየም ድማ ናይ 10 ሚእታዊት ወሰኽ ቀረፅ እታው ከም ዝወሰነ ይፍለጥ ኣሜሪካ ኣብ 2019 ኣብ ሶርያ ብዘካየደቶ ደብዳብ ነፈርቲ ካብ ዝተቐትሉ ኣስታት 7 ሰባት እቶም ዝበዝሑ በርጌስ ምንባሮም ኣብ ውፅኢት መርመራ ናይ ትፍጻመ ምርኮስ ብምግባር ማዕከናት ዜና ኣቃሊዐን ልዕሊ 60 ካብቶም ግዳያት ቆልዓ ሰበይቲ ዝርከብዎም ሰላማውያን ሰባት ምንባሮም እየን እተን ማዕከናት ዜና ሓቢረን ዘለዋ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ማእከላይ እዚ ኣሜሪካ እቲ መጥቃዕቲ ሕጋዊ ናይ ነፍሲ ምክልኻል ስጉምቲ ምንባሩ ክብል ምጥቃሱ ንሓያሎ ወገናት ኣወጢዑሎም ሰራዊት ኣሜሪካ ንሰብኣዊ ክሳራታት ናይቲ ኣብ ከተማ ባቁዝ ዝተኻየደን ምስ ገበናት ኩናት ክቁፀር ከም ዝኽእል ዝግለጽ ዘሎም ፍጻሜ ብስቱርዩ ሒዝዎ ጸኒሑ ኣብ መጥቃዕቲ እዚ ውሑድ ካብቲ ኣሜሪካ ኣብ ሶርያ ዘካየደቶን ሰላማውያን ሰባት ግዳይ ዝገበረን መጥቃዕትታት ምዃኑ ምስቲ ጉዳይ ቅርበት ዘለዎም ወገናት ይጠቕሱ ኣሜሪካ ኣብ ሶርያ ጥራይ ዘይኮነ ኣብ ኣፍጋኒስታን ኢራቅን ካልኦት ሃገራትን ብእተካይዶ መጥቃዕትታት ሰላማውያን ሰባት ግዳያት ክኾኑ ምጽንሖም ጸብጻባት ይሕብሮም ዛጊት መንነቶም ዘይተነጸረ ዕጡቃት ኣብ ሰሜናዊ ሸነኽ ቡርኪና ፋሶ ኣብ ዝርከብ ወተሃደራዊ ነውጣ ብዘካየድዎ መጥቃዕቲ ኣባላት ሰራዊት ዝርከብዎም ብውሕዱ 20 ሰባት ተቐቲሎም በቲ ትማል 14 ሕዳር ዝተኻየደ መጥቃዕቲ ዛጊት ቁጽሮም ዘይተነጸረ ካልኦት ከም ዝቆሰሉን ሰበስልጣን ጸጥታ ቡርኪና ፋሶ ሓቢሮም ዛጊት ናይቲ መጥቃዕቲ ሓላፍነት ዝወሰደ ወገን እኳ እንተዘየለ ምስ ጉጅለ ዳዕሽ ምትእስሳር ብዘለዎም ሽብራውያን ዝተኻየደ ክኸውን ከም ዝኽእል እቶም ሰብ መዚ ኣሚቶም ኣለዉ ዕጡቃት ጉጅለታት ካብ 2015 ኣብ ቡርኪና ፋሶ ብሓፈሻ ኣብ ሰሜናውን ምብራቃውን ሸነኽቲ ሃገር ድማ ብፍላይ ብዘካይድዎ ዘለዉ ተረጋጋሚ መጥቃዕትታት ልዕሊ 2000 ሰባት ክቕተሉ እንከለዉ ልዕሊ 1.4 ሚልዮን ከም ዝተመዘበሉ ጸብጻባት ይጠቕሱ ኣብ ቡርኪና ፋሶ ጥራይ ዘይኮነ ማልን ኒጀርን ኣብ ዝርከበን ካልኦት ሃገራት ምዕራብ ኣፍሪቃ ብዝካየድ ሽብራዊ መጥቃዕትታት እውን ሰብኣውን ጸጥታውን ክሳራታት ከም ዝወርድ እቶም ጸብጻባት ብተወሳኺ የረድኡ መንግስቲ ኦስትሪያ ክታበት ኮሮና ቫይረስ ዘይወሰዱ ዜጋታት ን10 መዓልታት ካብ ኣባይቶም ከይወፁ ኣዚዙ እዚ ካብሎም 15 ሕዳር ተግባራዊ ዝኾነ ናይ ዕፅዋት ስጉምቲ ናህር መልከፍቲ ናይቲ ለበዳ ንምግታእ እወታዊ ተራ ከም ዝህልዎ ሰመዝቲ ሃገር ሓቢሮም ብመሰረቱ ውሳነ ልዕሊ 12 ዓመት ዝዕድሚኦም ዜጋታት ንዘይተርፍ ማሕበራዊ ንጥፈታት እንተዘይኮይኑ ካብ ኣባይቶም ኣይክወፁን እዮም
نتقطعي زتحسسب $1,660 مقطعتي كبينلو مخانو تغليصلهم بمسرت صبصبات مينستر طعنا أستراليا 65 ميتاويت كاب حزب تهاجر كتابة كورونا فيروس وسيديو اب أستراليا طلع متن ملكفتي استات 960 شح متن مودما استات 10 شح بزيلهم نهر ملكفت كورونا فيروس زشعلن حيالو هاجرات اوروبا نتدبدان من قصصار داغماي عصوا كوجا كم زغداين زمزلهم متن الزقبابة قطبة أمريكا كابزمت صوارحنا بحدش كبر وصن زحز درجة كبل كم زخل لعلو السمز هاجراوي جمجان كيلاتات قطبان التهاجرية أنكو له إذا استحبر أبز حلف ورحة الكمتي متن زقبابة أمريكا أبز حلف السلاسان حدن عمتات كابستمزقبة ورحة وسخ اتزل على منبارو دحر مقلازيوم اتبيت صحفتها بتصابو أبز حلف ورحة الكمتي متن الزقبابة أب أمريكا بشدش تنتبخل تميتاويت كم زوسخة إذا ما دحر 11,990 اتزل على منبارو أفليتهم بزي كازي أبزو ورحي حدار ناي معداق أقم زيقاتات أبز حلف 10 عمتات اتستحات منبارو اتبيت صحفت قليتهم اتمت أن الزقبابة نمن نبابرو لعلى 25 ميتاويت زيقاتات أمريكا بقالوتها بمثلاو بزرخبو عتاويتات علتاو طلباتهم كمالو أبزي كلو درجة بسيحهم كمزلو والكويان تكالات مصنعتي أبزو صوص أبصاب حبيران منقسط أمريكا قطبان من محياشن زكايدو ناي بوليسي لوطن دقومان أمفتحت قداي ستسقوطو ترى أزدي تحت مخانيو زحبر تمالي 14 حدار عبد دوبا وشنخ إيران بستخستك للتحرقاتات من قدقات مدري سبقاو النواتان كساراتات وريدو بسنكتي شدشتنت بيربعته كمون شدشتنت بسلسة ريكتر تفترة وحرقاتات حدث بكم زموتن أبتحت أغرصي عنوات كم زوردن سمز السبيلا ودحنت إيران حبيرهم اتمن قدقات كساب حبرات إمارات عرب كم استسمعه كيلاتات سنة مدري قليتس أمالو جغرافياوي أكمامت إيران حرقا من قدقات مدري استعالع مخانو استعصوت ومكيلاتات أبتهاجر بزقات امترقا من متقعتات من قدقات أتياريتا سبعو النواتها وانكساراتات كم زورد يردوم نزع للساعة 9 مشت استلالو زينا ومسنادو نمزام كنت بتاتو كدقملكم صحفي زباو جنبار ديمقراطي فتحن تغرالاي الأمين محمد السعيد بهند بتاو حمام تسويو لومي بستقبل مرمراتات شمون تزيقاتات بكورونا ملكافون كرقاقص انكلو حدد محاوي تفانيو كوماو هوسبيتال غداي في حصرتاتو بمملؤو زحش عقلوتي يهبالو أوروبا أو عبرتها بالعل بيلاروس توسخ إجراتات كوستن مخانو أفليتهم أمريكان جابانن زلوا نقداو فلليات بديبلوماسيا وللزبن مفتوحو تسمامين أمريكا أب سوريا قبنات كوينات كمز فتسمت زئن فتح بريتا كمز تقالعة تغليسهم نساعة استلالو زينا ومسنادو أب استزازي ملوز غز المدبات إيريتيفيك تكاتلو عدم سنة مشت